ڪنهن به شيء کي ناڪاره نه سمجهجي. ٿورڙي عقل کان ڪم وٺي بظاهر ناڪاره نظر ايندڙ شين کي به ڪارآمد بڻائي سگهجي ٿو. سائين امان توهان سان ملڻ آيو آهي شهر مان. ها ابا، ابا ڀلي آئين. چچا سلام عليڪم. اڙي اهو چاچا ڪنهن کي ٿو چئي؟ سائين توهان کي ٿوري چيم سائين. مون ته ان همراهه کي سائين چيو چاچا ان همراهه کي سائين. اڙي بس ڪر. هي ته چاچي چوائڻ جي به لائق ڪونهي ڪو. سائين صحيح ٿا چئو بلڪل صحيح ٿا چئو سائين. واهه اسان اڃا ته جوان لڳا پيا آهيون پوڙها ڪٿي ٿيا آهيون. نه سائين. گانو ڪونه ٻڌو اٿئي پراڻو رڪارڊ هو توي وارو جنهن ۾ هو گانو هوندو هو اي ته اڃا ته مان ننڍڙو آهيان. جي سائين جي جي. خوش آهين نه ابا ڪر خبرون. سائين خبرون مڙئي خير جون سائين مان سائين ٽپال کاتي وارن جي طرفان سائين آيو آهيان. ها ٽپال ۾؟ ڪهڙي ٽپال ۾؟ صبح واري ۾، شام واري ۾ يا منجهند واري ۾ يا اڌ رات واري ۾ ڪهڙي ۾؟ نه سائين توهان سمجهيو ڪونه سائين مان ٽپال کاتي يعني ڪي سائين جيڪي خط وغيره لفافا ٽڪليون مني آرڊر موڪليندا آهن نه انهن جي طرفان آيو آهيان. او مني آرڊر ها ها مني آرڊر آندو اٿئي ڏي الائي جي ڪنهن موڪليو آهي. سائين توهان اڃا منهنجي ڳالهه سائين ڪانه سمجهي مان سائين ٽپال کاتي وارن جي طرفان آيو آهيان، جيڪي خط وغيره موڪليندا آهن ۽ مني آرڊر انهن جي طرفان آيو آهيان ته ماڻهن کي خط وغيره صحيح پهچن ٿا يا نه؟ ها ته چئبو آفيسر آهين. جي سائين جي. ها ابا ها ها خط ڇو نه ٿا ملن صحيح ٿا ملن بابا ها ڇٺيء تي مبارڪيء جو لکيل خط ان جي مڱڻي تائين پهچيو وڃي. اڇا سائين! ها ابا، خط اچن ٿا، بيشڪ اچن ٿا. ها ولوء جو خط آچر کي، آچر جو خط مون کي، منهنجو خط سومر کي، سومر جو خط آچر کي، آچر جو خط گلڻ کي، گلڻ جو خط رحيم ڏني کي. اهڙيء طرح سان هڪ ٻئي کي خط مليو ٿا وڃن. ها پر هوندا ڳوٺ ۾ ئي آهن. ها. پوء سائين، پوء ڇا ٿئي؟ پوء ڇا آهي ابا، پوء ابا ڏاڍو خط پڙهيو ويٺا گلائون ڪندا آهيون. اڇا سائين ۽ پوء سائين پوء وري ڇا ٿئي؟ پوء ته پٽڪن ۾ هٿ، لٺيون، جوتا پٽ، بس ابا ڇا ٿو پڇين. اڇا سائين. ها سائين. ڀلا سائين سائين هڪڙي ڳالهه ته ٻڌو سائين پر پراوا خط پڙهڻ سائين ڏوهه آهي. ته بابا پراوا خط ٻين کي ڏيڻ به ته ڏوهه آ نه ابا. جي سائين بلڪل سائين بلڪل توهان بلڪل صحيح چيو سائين اها پوائنٽ سائين مون نوٽ ڪئي آ سائين جي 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 ڀلا سائين هڪڙي ٻي ڳالهه ٻڌايو هن ڳوٺ ۾ پوسٽ ماستر ته هوندو سائين. ها ابا الله حياتي ڏيس آهي ڇو نه آهي ابا. لٺ کان سوا هلي ڪونه، ۽ عينڪ کان سوا ڏسي ڪونه، ڪنن کان ٻڌي ڪونه، نموني طور کڻي رکيو اٿنس، سو آهي ها، اتي آهي ها. اڇا سائين. ها. ڀلا سائين هن ڳوٺ ۾ ٽپال جا دٻا ته هوندا سائين؟ کوڙ دٻا ابا، کوڙ دٻا، ٻه دٻا ته مون وٽ آهن. ٻه؟ ها، هڪڙي ۾ کار چاڙهيندا آهيون، ٻيو دٻو هو ڏس تنهنجي قد جيڏي ٿوڻيء ۾ ٽنگيو پيو اٿئي، ڏس چڱي طرح سان. سائين پر اهو توهان ٽپال جو دٻو هتي اوطاق ۾ ڇو ٽنگيو آهي سائين؟ اڙي تون ته صفا ڪو بيوقوف آهين، ڇسو آهين. اڙي انهيء ۾ منهنجو گهوڙو داڻو چرندو اٿئي.